السلام عليكم ومرحبا بكم اليوم في درس جديد بعنوان exprimer l'opposition et la concession بمعنى التعبير عن الضد والمعارضة. غنفهموا شنو هو الفرق ما بين l'opposition و la concession انطلاقا من الجمل اللي كنقترحها لكم هنايا. Alors la première phrase: j'aime lire les livres mais je n'aime pas faire les devoirs. تيعجبني نقرا الكتب ولكن ما تيعجبنيش ندير التمارين. الوغ هاد الجمله الاولى والجمله الثانيه ما عندهمش شي رابط بيناتهم ابا رابط ديال التعارض، مي يعني قراءه الكتب ما عندهاش رابط مع ندير التمارين. يعني هادي ماشي هي اللي كتمنع وقوع هادي. يعني الا كنت كنقرا الكتب ماشي بالضروره انني ما غاديش نمشي ندير التمارين ديالي. دونك يا اوكين ريلاسيون، ما كاين حتى شي علاقه شي رابط ما بين الجمله الاولى قراءه الكتب والجمله الثانيه ندير التمارين ديالي. يعني ما كاينش واحد الرابط اللي كيربطهم، مستقله، كل جمله مستقله بذاتها. داكوغ؟ دونك هذه سي اون اوبوزيسيون. ملي كنلقى الجمله مستقله ما عندها حتى شي علاقه مع الثانيه، دونك هنا جو سو en train d'exprimer une opposition. ندوز دابا نتعرفوا على كونسيسيون. il y a du soleil، كاينه الشميشه. ملي كتكون الشميشه دونك النتيجه il fait chaud، كنتظروا ان غادي يكون سخون الحال. ولكن إذا قلت لكم il y a du soleil mais il fait froid، ولكن بارد الحال، دونك النتيجه اللي كنا كننتظروها يعني il fait chaud جيت انا وعكستها. دونك عكست المنطق، عكست لا لوجيك. دونك ملي كنعكسوه وكنجيو ضد لا لوجيك، ضد المنطق، هنا nous sommes en train d'exprimer une concession. سي بيان. دونك هذه لا فراز اللي درت لكم فيها دونك غير باش نفهموا اننا كنعكسوا نجيو كونتر النتيجة اللي كننتظروها، هي لا كونسيسيون. دونك il y a du soleil mais il fait froid، ولكن بارد الحال. دونك النتيجة اللي كننتظروها جينا ضد ديالها وقلنا بارد الحال. سي بيان. دونك لا كونسيسيون كاين واحد الرابط ما بين الجملتين، رابط يعني اللي تيربط بيناتهم بيان سور سي لا كونسيسيون، وانه كيخالف المنطق، كيخالف واحد النتيجة كننتظروها. باغ كونطخ لوبوزيسيون الجملتين ما عندهم حتى شي رابط بينهما، هذه ما عندها حتى شي علاقه مع هذه. سي بيان. alors on passe beaucoup plus pour voir شنو هي la concession et شنو هي l'opposition. bien. alors première phrase، عندنا des phrases، عندنا شنو تيعبروا عليه ce qu'elle exprime la phrase، bien sûr le moyen aussi، le moyen utilisé ou le mode في مصرفين الافعال. première phrase: mon frère adore le voyage، الأخ ديالي تيعجبو السفر، mais ma sœur préfère la lecture، ولكن الأخت ديالي تعجبها القراءة. دونك الجملة الأولى والجملة الثانية، يعني لا الأخ ديالي تيعجبو الذوق ديالو أنه تيعجبو السفر، الذوق ديال الأخت ديالي تعجبها القراءة. دونك aucune relation entre les phrases، c'est une opposition. et j'ai utilisé استعملت l'expression mais et bien sûr le verbe ديال la phrase اللي تابعها هاد mais اللي conjugué bien sûr à l'indicatif au présent de l'indicatif. C'est bien. Je passe maintenant à la deuxième phrase. Lamia a réussi son examen. Lamia نجحت في الامتحان ديالها. tandis que Samia a échoué. على عكس سامية ما نجحتش في الامتحان ديالها، فشلت. دونك العلاقة ما بين لاميا وسامية aucune relation. دونك لاميا نجحت في الامتحان ديالها، سامية ما نجحتش. دونك c'est une relation aussi d'opposition. d'accord. يعني ما كاينش بيناتها حاجه منطقيه. دونك ماشي بالضروره الا نجحت ساميه حتى راه صافي باردون الا نجحت لاميا دونك ساميه راه هي اللي غتيشوي ما غاديش تنجح. vous avez compris. دونك يافي aucune relation. هذه نجحت هذه ما نجحتش، هذا تيعجبو يقرا هذا ما تيعجبوش. vous avez compris. très bien. donc استعملنا l'expression tandis que ou aussi le mode c'est le passé composé. donc c'est l'indicatif. c'est bien. alors troisième phrase. دابا هادو ce sont des phrases qui illustrent à l'opposition. الجملة الموالية c'est une phrase كتعبر ليا qui exprime la concession. نشوفو كيفاش وعلاش. alors bien que le feu، دونك ناقصتني واحد لو، bien que le feu passe au rouge، واخا شعل الضوء الأحمر. دونك bien que يعني رغم أن ولا واخا شعل الضوء الأحمر، l'automobiliste ne s'arrête pas، السائق لم يتوقف. استعملت العبارة bien que pour exprimer la concession.
بيان غادي نشوفو نورمالمون ملي كيشعل الضو الاحمر كمنطق كنتيجه الناس كلهم تيتوقفوا وتيساينوا تيشعل الضو الاخضر، ولكن هاد السائق ما توقفش، يعني خالف المنطق، خالف القاعده اللي هو خصو يتوقف بحالو بحال الناس. داكوغ دونك هنا جو سو en train d'exprimer une concession باستعمال العباره bien que، ولكن هاد bien que الفيرب اللي كيتبعها ضروري خصني نصرفو في لو سوبجونكتيف. الا كتشوفوا هنايا راه لو سوبجونكتيف بحالو بحال البريزون. دونك كيما كنت قلت لكم في لا فيديو السابقه غنخلي لكم بيان سور ان طابلو غير ديال لو سوبجونكتيف. بيان سور كيما قلت تقدروا تقلبوا في الانترنت تشوفوا لو سوبجونكتيف بريزون tout simplement pour les verbes de premier groupe. شوفوا la terminaison ديالو deuxième groupe et quelques verbes de troisième groupe. bien donc ندوز للجمله المواليه حتى هي كتعبر لي على concession. même si il sait la vérité، واخا عرف الحقيقه، رغم انه يعلم الحقيقه، il ne veut pas la dire، ما بغاش يقولها. دونك نورمالمون منطق القاعده شي واحد تيعرف الحقيقه خصو يقولها ويصرح بها، مي هاد الشخص هذا واخا عرف الحقيقه ما بغاش يقولها، دونك خالف المنطق وخالف ما نعرفه. دونك il y avait une relation entre les phrases، donc c'est une concession. استعملنا العباره ديال même si où le verbe il est conjugué à l'indicatif présent bien sûr. c'est bien. ندوز دابا الحاجه اخرى اللي هي comment peut-on exprimer une concession suivie متبوعه d'une opposition. alors pour exprimer une concession suivie d'une opposition كنقترح عليكم الجمله التاليه. alors كنقولوا certes elle est belle mais elle est sévère. alors دائما باش نعبروا على une concession suivie d'une opposition كنستعملوا certes وكنستعملوا mais. alors نطبقوا هذا الشيء على هذه الجمله اللي كانت عندنا من قبل. غادي نجي نقول certes il sait la vérité mais il ne veut pas la dire. ولا تعني دابا une concession suivie d'une opposition. d'accord. donc pour exprimer une concession suivie d'une opposition كندير كما قلت لكم دابا تناخذ هاد certes نعملها au début de la phrase toujours, et puis donc j'utilise mais entre les deux phrases, les deux idées. certes elle sait la vérité mais elle ne veut pas la dire. certes elle est belle mais elle est sévère. صحيح أنها أكيد أنها جميلة ولكنها صعبة تصرف وقاسية في التصرف ديالها. d'accord. donc pour exprimer une concession suivie d'une opposition كنستعملو certes et mais. donc بجوجهم في نفس الجملة. très bien. دابا غندوزو je retiens. qu'est-ce qu'on retient ensemble؟ ونتعرفوا على العبارات qu'on peut utiliser pour exprimer l'opposition et pour exprimer la concession. bah écoutez, l'opposition ou la concession نتاع presque نفس العبارات. d'accord. يمكن لي نستعمل نفس العبارات pour exprimer la concession et l'opposition. الاختلاف bien sûr شرحته لكم من قبل، ولكن حاولت ما امكن نشوف شنو هما العبارات اللي كنستعملو اكثر في لوبوزيسيون وشنو هما العبارات اللي كنستعملو اكثر في لا كونسيسيون. داكوغ. دونك مي الا خدينا هاد العبارات واستعملناهم في لا كونسيسيون سي كوريكت. خص غير هو يكون داك لا ريلاسيون اللي قلت لكم قبيله على حساب لا كونسيسيون على حساب لوبوزيسيون. داكوغ. مي انا حاولت ما امكن نشوف لكم دي زيكسبريسيون اللي تستعملوا اكثر مع لوبوزيسيون واكثر مع لا كونسيسيون نتعرفوا عليهم. Très bien. Alors pour exprimer l'opposition, on utilise mais, cependant, pourtant, or, néanmoins, toutefois, plus le mode indicatif. D'accord. نرجع للجملة الأولى. غادي نقول par exemple j'aime le chocolat, cependant je n'aime pas par exemple les frites par exemple, pourtant etc. donc نستعملوا هاد العبارات plus le mode indicatif. ما كنحتاج انني نصرف الفعل في شي طون واحد اخر. لانديكاتيف بريزون هو الاسهل. داكوغ. يمكن لي نستعمل اوسي malgré ou en dépit de. داكوغ. غادي نقدر نقول malgré son travail sérieux par exemple واخا خدام مزيان son propriétaire ne lui donne plus l'argent متيعطيش الفلوس. داكوغ. par exemple en dépit de on dit ah non en dépit de son intelligence
il n'arrive pas à acheter une maison, par exemple. Donc, vous allez vous débrouiller de cette façon. D'accord? Donc, malgré ou là, en dépit de, plus un an. هادو les expressions لقنا plus un verbe conjugué à l'indicatif, en mode indicatif. Pour exprimer la concession, كنستعملو généralement alors que même si plus l'indicatif. Là, j'ai une جملة هنايا اللي اقترحتها لكم donc même si plus l'indicatif, voilà. Ou là, bien que, pardon. Ou là, bien sûr, bien que plus le subjonctif qui m'a marqué ici. Bien. Alors, نرجع للقاعدة اللي تنقولو donc alors que même si plus l'indicatif, alors qu'il sait la vérité et ne veut pas la dire. Même s'il sait la vérité et ne veut pas la dire. D'accord? Bien que, quoique, plus le subjonctif. Alors, bien que le feu passe au rouge, l'automobiliste ne s'arrête pas. Quoique le feu passe au rouge, donc le verbe passer, même ça le présent, même ça indique le subjonctif. Pour exprimer une concession suivie d'une opposition qui me la dernière phrase, on emploie certes, mais, effectivement, cependant. D'accord? Donc بهكا كنكونوا وصلنا لنهاية هاد الدرس. حاولت ما أمكن نخليه بسيط. Donc voilà, je vous souhaite un bon courage وبالتوفيق إن شاء الله في الامتحانات ديالكم. في أمان الله.